پتہ نہیں شیلا تے نیلا کتھاں مردے پئے۔ میں سویر دا لکڑی ٹک ٹک مردا، یکیاں لکڑی میں ٹکی کھڑا۔ نامراد کہنا کماں دے کھاوݨ والے آہدن بھئی یار، اے ݙوجھی دفعہ آلو میں کوں ݙیو تے جیڑھی بھاڄی ہووے نہیں چھوڑیندے۔ چاہ تاں چھیجھی دفعہ پیندن۔ کم کریندے یکے مارے۔ آؤ بھئی اڄ میں انہاں دی طبیعت بݨاواں۔ میں مردا ٹک ٹک کے۔ حالت نشئیاں والی حالت تھئی کھڑی ہے، سویر دا میں ٹکا۔ چھک کے ٹکا ماروں۔ اوئے ہوئے، تیں ݙٹھا تاں نہیں۔ آویں نہ سہی اڄ، میرا شیلا آویں نہ سہی۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ آیو، کتھاں مردے رہے؟ میں سویر دا تے لکڑی ٹک ٹک مردا تے تساں۔ اساں گھر پیا سے۔ کیا کریندے رہے گھر؟ او بس سویر نال، سویر گھر تے ستے پئے۔ آلو کھاندے پئے آندے گھر۔ او کھاندے پیندے رہے، باقی تاں کوئی کم نہ کرے۔ ایݙو کھڑو، چبل کے نہ کم، اے لڳسی کہاڑا۔ ایݙے منہ کر کھڑو، ایݙے منہ کر کھڑو۔ دس صحیح چا، ایݙے منہ کر کھڑو۔ پتہ لڳی پوے۔ اے اُݙ تھے لکڑی جیڑھی میں ٹکیاں کھڑا، انہاں دے چھلڑ اُݙ۔ ہاں، قابو کر۔ قابو کرو اتھائیں۔ میں آہدا قابو کرو، پراں جھلی پئے۔ اتھائیں قابو کرا لے کر دو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں ٹک ݙینا۔ اے ہاں، قابو کرو، اتھائیں۔ قابو، قابو۔ ہاں، شیلا، توں میرا نہ پوئی اتھائیں۔ ہاں۔ لکھ لعنت میں ݙوہاں کوں، چبل کائنا کما دے۔ ہݨ تساں نہ ہی کو پکڑا، میں تاں طبیعت بݨاساں۔ نہ پوئی اتھائیں لکڑ کوں۔ قابو، ریڈی ہے؟ ریڈی۔ ہیں؟ ریڈی۔ چل ہاں۔ لکھ دی لعنت ہے، اے گن بھنا ڳیا کہاڑے دا، ݙیکھو۔ چبل کائنا کما۔ نو، نو، نو۔ چل لکڑی پکڑ۔ جاؤ۔ ون٘ڄو، یو، شیلا ون٘ڄ توں انسولیشن ٹیپ چا آ، گن تے لے توں۔ انسولیشن کونی پئی۔ کݙے ڳئی ہے؟ میرے کول نہیں۔ کھڑ، کھڑ، میرے کول چیز ودی تاں ہے۔ انسولیشن تاں نہیں، پتہ نہیں کیا شے۔ کھڑ، کھڑ۔ ایݙو، ایݙو، ایݙو کھڑو، پتہ نہیں کو، میں تو کہاڑا رکھ، توں ݙے، چل، میرا ݙے۔ یا تاں نہیں۔ اے تاں ایہو پیسے تے لویندی ہے، کوئی پیسے نہ۔ بھائی، میرے کول ہی ہے کوئی۔ بھائی، جیڑھی رتی نہیں ہوندی، رتی، رتی۔ او جیڑھی 30 روپے دی ملدی ہے۔ انسولیشن ٹیپ جیڑھی ہوندی ہے۔ رتا ہے۔ اچھا، دماغ نہ کھاؤ، نہ کوئی۔ لکڑ کوں نہ کوئی نہیں۔ کھڑ، کھڑ، کݙے لڳدی؟ ہاں۔ ہاں۔ نکل ون٘ڄ پر۔ نو، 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 نو۔